Cours théorème de Gauss, page 9. Bon, on calcule maintenant l'ensemble des QI, l'ensemble des charges qui se trouvent à l'intérieur de la surface fermée du cylindre. الآن نبحث عن مجموع QE، مجموع الشحن التي توجد داخل المساحة المغلقة. هنا المساحة المغلقة هي الأسطوانة. إذا نشوف ننظر نرجع إلى الصفحة رقم 7. فالشحن داخل الأسطوانة أين موجودة؟ الشحن في الأسطوانة، الشحن موجودة داخل الأسطوانة هي ما هي؟ هي نقاط التقاطع ما بين المستوي والأسطوانة، أي المساحة S كما هي مبينة في الشكل. Donc l'ensemble des charges, c'est la charge qui se trouve à l'intersection du cylindre avec le plan, c'est-à-dire dans la surface S. إذن عندنا سيغما الكثافة السطحية تساوي dQ على ds، أي كمية الشحن موجودة في ds، وبالتالي dQ يساوي سيغما ds. معناه أن مجموع الشحن ما هي تكامل سيغما ds عبر S يساوي سيغما ثابت يخرج من التكامل يساوي سيغما تكامل ds، وتكامل ds يساوي S. إذا مجموع QE l'ensemble des QE يساوي سيغما S. الآن احنا نمشي في النقطة الرابعة. إذا النقطة الأولى نذكر تعيين النقطة التي نريد فيها حساب الحقل. النقطة الثانية تعيين مساحة مغلقة. النقطة الثالثة حساب تعيين مطلقة وحساب التدفق بالطبع. النقطة الثالثة حساب مجموع الشحن QE. والنقطة الرابعة نطبق نظرية غوس. دونك on applique le théorème de Gauss. دونك عندنا التدفق اللي بحثنا عليه أو القانون غوس. التدفق يساوي تكامل E dST. ST هي المساحة الكلية للأسطوانة متكونة من S1 S2 S3. هذه هي مساحة غوس. داكور، يساوي مجموع QE على إبسيلون زيرو. إذن هذا قانون غوس. ونطبق الآن عوضنا التدفق ب 2 ES وجدناه، ومجموع QE بسيغما S ونقسمه على إبسيلون زيرو. إذا نجد أن الحقل E يساوي سيغما على 2 إبسيلون صفر. Donc on voit que E est égal à sigma sur 2 epsilon 0. Alors, qu'est-ce qu'on remarque? On remarque que le champ est indépendant de la distance au plan et qu'il est toujours perpendiculaire au plan. إذا ماذا نلاحظ؟ نلاحظ بأن E قيمة الحقل هنا الناتج عن مستوي لا متناهي الأبعاد. الحقل يكون ثابت قيمته، أي لا قيمة ما تغيرش بالمسافة R، وكذلك الحقل يكون عمودي على المستوي. إذن هذه نتيجة مهمة. هذه الخاصية تستعمل في الإلكترونيك، هذا سنراه فيما بعد إن شاء الله. Donc, on peut déduire le potentiel électrique par la relation. Bon, on a répondu, s'il vous plaît, si vous voulez, à la première question, c'est-à-dire qu'on a calculé le champ. Maintenant, on nous demande de déduire le potentiel électrique. Donc, بحثنا على الحقل الآن يطلبوا لنا استنتاج الكمون الكهربائي. Donc, on utilise cette relation dV égale à moins EdL. Alors, cette relation, elle est équivalente مكافئة ل E يساوي ناقص تدرج V. هذه وهذه المعادلة متكافئتين. نستعمل هذه المعادلة لما الحقل يكون معروف ونريد نستنتج الكمون كما هو الشأن هنا، ونستعمل هذه العلاقة لما الكمون يكون معروف ونريد استنتاج الحقل العكس. إذا نشوف هذا هنا عندنا donc dV est égal à moins E dL. donc هنا E مركبات E سي راه على محور OZ، donc مركب على X صفر على Y صفر وعلى EZ يساوي E.
دي ال هو الانتقال العنصري. الانتقال العنصري الإحداثيات في الكارتيزيانية سي دي اكس دي y et دي z. Donc les coordonnées cartésiennes dl, ça c'est le vecteur déplacement, c'est dx, dy, dz. Et e, c'est les composantes du vecteur 0, 0, e. D'accord? Donc le produit scalaire, donc on multiplie c'est 0 fois dx plus 0 fois dy plus e fois dz. Donc يساوي e dz. هنا نطبق القانون الثاني للجداء السلمي ونضرب المركبات الأول مع الأول، الثاني مع الثاني، الثالث مع الثالث، أي يساوي e dz. إذا dv égale à moins e dz. نعوض e dl ب e dz. Donc dv لا ننسى الناقص، il faut pas oublier le moins. Et donc l'intégrale de dv c'est l'intégrale de moins e dz. L'intégrale de dv c'est v. هنا نعوض e بالنتيجة اللي وصلناها سي سيغما سور 2 إبسيلون 0. عوضت هنا e سيغما سور 2 إبسيلون 0 دي زد. هنا سيغما 2 إبسيلون 0 ثابت يخرج من ثابت ويبقى لنا تكامل دي زد هو زد. إذا سي موان سيغما زد سور 2 إبسيلون 0. وهنا في التكامل لما ما نعينش الحدود quand on définit pas les bornes ici on est obligé d'ajouter une constante. Il ne faut pas oublier d'ajouter la constante. D'accord? Donc ici, on voit ce qu'on appelle les surfaces équipotentielles. إذا نشوفوا هنا سطوح تساوي الكمون. ما معنى سطح تساوي الكمون؟ سطح تساوي الكمون هو الكمون تأخذ أي نقطة من هذا السطح فالكمون يكون ثابت. إذا هنا نشوفوا عندنا مثلا لما زاد يساوي زاد يساوي واحد، هنا عندنا ناقص واحد مثلا يكون هنا. إذا سطوح تساوي الكمون ماذا نعوض هنا فقط زاد بواحد 2 3 إلى آخره. هنا كل زاد يعطي لنا مستوي. إذا سطوح تساوي الكمون هي مستويات متوازية مع المستوي المشحون.